كانت تكون sulle building Aspetta. لا لا بين اليد مزين بين اليد مزين فوالا حنا وصلنا عندك دابا حتى حاجه ما مدرقع عليك فوالا حتى حاجه ما مدرقع قاعة الانتظار قاعة الانتظار الدراري دابا اللي ولفو تيجيو بوحدهم ولا السويفي ديالهم وكاين يجي معاهم جريده الذاكره السياسيه كيديروا واحد انتي روبورتاج على الجمعيه دونك اللي ما باغيش يشوف صورته ولا تبان لي صورته يقولوا عليهم اللي ما عنده انت ما بغيتيش وانا انت دايره الحجاب انت ما بيناش ديجا لا لا ما كاينش هو اللي بغى اللي ما بغاش باش يقولها دابا voilà الاوتوكلاف صافي في الصاف دونك في دونك Donc on essaye de suivre les normes internationaux, donc la stérilisation ça fait partie de notre travail quotidien. Donc tous les enfants sont traités de la même manière avec les mêmes normes de stérilisation et on essaye donc de garder l'humanitaire donc avec tout le prestige du privé. Tourage pour l'entrée, pour voir le placement du dossier. On va finir par la photo de Majesté. Mohamed Salish Lenso. منصور هو المدعم الكبير ديالنا فوالا البالي ارتيفيسيال ملي تياكلو الدراري تيخرج لهم من نيوفهم
الحليب ولا اي سائل في الاكلاوه دونك ما كيتغداوش ما كيدخلش ليهم ما كيستافدوش منه فهاد لوبتوراتور تيمكنهم باش يستافدوا منه اولا وثانيا سا فاسيليت ميم لوبيراسيون شيرجيكال ابري لان كو سا بيرمي دو فير ريتريسير هذاك لو فيد هذاك لو فيد اللي كاين في البالي اي pendant la chirurgie c'est ce qu'on après donc 6 mois de traitement ça t'agère la chirurgie beaucoup plus facile chaque vendredi. Chaque vendredi. Donc, mais Drari, machi, quand je dis l'orthophoniste et la psychologue, c'est seulement les enfants qui ont été opérés par l'opération SMAI pendant la mission. Comme ça, donc les gens, ils vont pas venir suivi. Juste comme ça. C'est pour le suivi de l'opération. Je ne sais pas pour Ahmed Nes. Tente ici. C'est la tente. Là, c'est la salle de formation. La salle de formation, donc, où on forme donc les docteurs et également donc Ahmed Nes pour tout ce qui est secourisme. Donc, derrière, donc, on a donc, des mannequins. Pour le secourisme. Donc, on fait des formations de Basic Life Support. Donc, Basic Life Support, c'est le secourisme pour l'ALS. Et on fait aussi le ICLS, qui est Advanced Cardiologic Life Support. Et on fait le PALS, Pediatric Advanced Life Support. Donc, les deux derniers, c'est pour les professionnels de la santé. Par contre, les premiers, donc, c'est pour. Toute personne qui souhaite sauver une vie. Donc ça permet donc, de sauver des vies. C'est ce type de formation. Donc, c'est formation sur l'adulte et formation sur l'enfant. Les consultations, donc le premier lundi et le premier mardi du mois, c'est pour les consultations, donc Lundi? Le premier lundi et le premier mardi du mois. Chaque mois. Il y a le professeur Schlieri, le professeur Bouquin, qui font des consultations pour les mouvements bien les fentes labiales, les fentes palatines, et également donc, les séquelles de brûlure, au courant de toute l'année. Donc, le premier lundi de chaque mois, au courant de toute l'année. Ça, c'est pas compliqué. Là, c'est pas compliqué, voilà. On ne peut pas prendre. C'est de la stock de stock pour la mission, pour l'émission chirurgicale. Alors, c'est des plazards, c'est des circuits.
C'est des produits d'anesthésie, les outils donc d'anesthésie. Qu'on utilise. Donc des médicaments, les barcanyans majeurs, donc les barcanyans. La plupart viennent de Turkish Airways. Est-ce que ça veut dire que vient de la Turquie? Non. Non. Ils sont transportés par Turkish Airways. Ils sont transportés par Turkish Airways. Donc c'est plus ou moins un autre qu'on utilise dans la mission. Allô? Wa alaykoum salam. Ce qu'il faut prendre, c'est ça. تقدر تعطي الاسماء ديال هاد لي ميديكامون لا وهادو سي دو كوتون ساليفير سي دو كوتون ساليفير و هنايا هنايا عندنا دونك هنايا لورتوبرينت هنا دي فيلم دونك باش كناخدو دونك لا راديو هادي سي لا مالغام لا مالغام Là, c'est juste l'alcool. Il y a un stock de médicaments. Oui, c'est un stock de médicaments. Ça, c'est le phénophile, plus. Donc, voilà, c'est... Ça c'est donc ce stock donc c'est les, c'est surtout donc les médicaments et l'équipement donc on utilise non donc là c'est le stock d'iel dentaire donc tout ce qu'on utilise pour le dentaire. Là on a les professeurs je vois tu nous on a déjà on a pris ici deux noms professeur des maths qui fait les exercices sur l'internet. Professeur de physique, il y a un exercice. C'est l'exercice lui-même. Les exercices diagonaux coulants, la solution, il la page sur la page. Il y a un site diagonaux coulants de la page. Professeur de chimie, vous avez des sites diagonaux. Ça leur facilite la tâche. Moi, ça leur facilite la tâche. Et en même temps, le système éducatif va de moins en plus. Set على يد دكتور بن مرقي
اللي هو من أكبر الجراحين ديال الجراحة التقويمية والجنينية في فوزية جبارة محمودي نائبة رئيس جمعية البسمة والمؤسس. لا نسخة الرأس ضربية الازدياد فين؟ لا تعرف الازدياد 1950 سنة 1950 هنا بنستضيفك دابا باش تعطينا كيفاش تتمسك باش تتمسك الجميع من جهة الفكرة أنا كنت مديرة بنك مديرة سيتي بنك في 24 سنة في 1998 كان عندي كنت المنصب ديال البوست لا بوزيسيون ديال ديريكتور دو ماركتينغ وفي 1992 ضافت ليا خاصية واحدة أخرى اللي هي مديرة الأعمال الاجتماعية للمؤسسة وما كانش عندنا في ذيك الفترة أي نشاط في الأعمال الاجتماعية داخل البنك فتكلفت أنا باش ننظم هذا العمل من لا شيء بديت كنشوف أشنو هما الأعمال الاجتماعية اللي نقدرو نحافظو فيهم اللي يقدرو يكونو مزيانين بالنسبة لنا فبداو الآراء كيتجمعو ولكن من بعد فكرت باش نرجع لا فونداسيون ديال اوبيراسيون ديال لا سيتي بانك اللي هي في لي زيتاتوني وعطاوني واحد لائحه ديال العمل الاجتماعي تنقوموا بها واللي كنشاركوا فيها في العالم الى جانب الاسوسياسيون في العالم عطاوني من بعد من بين هذيك اللائحه عطاوني اوبيراسيون سمايل اسم اوبيراسيون سمايل تال الانتباه ديالي لحقاش عملية ابتسامة دونك شي حاجة اللي غادي تجيب ابتسامة للمغرب دونك قلت لهم أنا بغيت هاد العملية ابتسامة هي اللي بغيت نجيبها للمغرب قالوا لي واخا غادي نديرو مع يعني حطوني مع لا كوفونداتريس اللي هي كاتي ماكي وجات عندي الجلسة ديالي في تما وراتني واحد الكوتيب فيه التصاور ديال دراري افون يابخيف بحال هادشي وراتني هاد اللي هو انا جبت اللي فيه الدراري تصاور ديالهم فلما شفت انايا هاد الوليدات قلت لهم زعما بقاو فيا وتاثرت بزاف وبان تاثر على وجهي ولكن قلت لها هادشي اللي كديرو راه نبيل وعظيم والله يجازيكم بخير ولكن راه جو بونس با سي غادي تكون ويليتي في المغرب قالت لي علاش قلت لها علاش ما عندناش هاد الوليدات شو سالتني 1998 وكان شهد احنا بما عمرني ما شفت هاد الوليدات في حياتي شفتهم عندنا في المغرب عمرني ما تصادفتهم ولا شفتهم في العائلات ولا شفتهم في عائلتي ولا شفتهم في الزنقه ولا شي حاجه ما شفتهم فشافت في قالت لي شافت فيا وابتسمت قالت لي خشت واحد معايا من عينيا قالت لي كاين واحد الحال اللي حنا متاكدين منه هي لقينا الشخص اللي يمكن له يتحمل هذه المسؤوليه في المغرب باقا حاجه بسيطه غادي نديروها اونصوم هي نشوفوا واش كاين هاد الناس كاينين موجودين في المغرب ولا لا واش كاين احتياج لاوبيراسيون سمايل في المغرب ولا لا دونك غادي نديروها تجربه نعيشوها لا نديرو التجربه ونعيشوها جميعا درنا اول تجربه في 1998 في شهر اوت ودرناها في الرباط وتفاجئنا بالعدد اللي جا 700 حاله اللي جات ظرف 3 ايام فهنا عرفنا بان انا اقتنعت بان كاينين هاد الحالات وهذا الشيء اللي بغات هي تبرهن ليا بما راه كاينين الحالات ولكن هذوك الحالات كانوا في هذاك الوقت في هذيك الفتره ديال 98 كانوا دي بريزوني شيزو كانوا سجناء في ديورهم لان الام كانت ملي تبغي تخرج الدري كتغطيه في ظهرها كانت الا بغات ما كتخرجوش من الدار تغسلو في الدار تعومو في الدار تنعسو في الدار ما كتخليش يشوف الناس
دونك حتى كيكبر ديك الساعه هو هو السيره دغوتي باش يخرج ليا هذيك ما كانش غير تيبقى عاود مخبي عليا داكشي اللي خلانا حنا ما نعرفش بين ما انا كاين هاد الحالات دونك ملي شفنا داك العدد كله باقي بهذاك العدد الكبير قربنا باش غادي ناسسوا هاد الجمعيه في المغرب تاسست في 1999 سنة لي فولونتير ديالنا المتطوعين ديالنا في جميع انحاء المملكه فين ما كنمشيو كناخذوا جوج ديال الناس اللي كنحسوا بهم فيهم روح التطوع وكندمجوهم معنا وكنعطيوهم دي فورماسيون وكنسيرتوهم من دي فورماسيون في الخارج ومن بعد كيتكبر باش كيكبر الطاقم ديالنا ديال المتطوعين عندنا سونتر باركونت عندنا سونتر بحال هذا دوزيام سونتر تحل في جديده ترجعوا له لا فونكسيوناليتي ديال لو مونبر ديالو لو مونبر تيكون مجهول ما ترجع له تيرجع
قادر باش يخرج لك ماشي لا ماشي لا غادي الا حليتيها باش ما غاديش تلقى اي تراس غتلقى اي تراس وكلشي ولكن مرتاحة في العمل ديالي هي العائلة ديالي لأن العائلة ديالي كلهم
رجعتهم دي بينيفول في اوبيراسيون سمع فهمتيني كلهم تطوعي راجلي بناتي جوج بنتي عندي بنتي مديرة بنك وعندي بنتي كتقرا هنايا في اليونيفرسيتي سان دبلان بريطاني في بلدان وعندي ولدي صغير ولدي صغير باقي ما ماشي ابليكي بزاف باقي يلاه سنة تانية كوليج عائلتي كلها خوتي مري كلشي كيعطي واحد نصيب ديالهم يديهم في اوبيراسيون سمعي مي الا جاو متطوعين عندنا وكنت انا يعني ماشي موجوده حتى حاجه في الدار كنهزو كنديو عندها كيتغداو ولا كتقول تعيط في التليفون واش جينا الغدا جايين عندي جوج ديال الدكاتره ولا جايين عند سميتو ولا هادو جايين من هنا ولا جايين من الخارج ولا هذا ولا هذا با عطاني ان ستوك عطاني ان ابارتمون لتحت في العماره فين ديالته هو عطاني ان ستوك فين حاطه كاع لي ميديكامون ديالي وداكشي راجليتي فين ما بغيت نمشي نو ديبلاسي باش خصني نوجد اون ميسيون ولا شي حاجه هو اللي كيمشي معايا هو اللي كيديني هو اللي كيجيبني هو اللي كيبقى معايا مثلا الا كانت في ميسيون عطاني حتى هو ان رول لا ميسيون اللي ديريج واحد لا سيكسيون في لا ميسيون ديال التنظيم وديال سميتو بنتي دابا رجعت هي البيت هي هذه اللي في اليونيفرسيتي هي البيشنت ايميجين تكنيشن دونك سي لا تكنيسيان ديال تدير لا تكنيسيان ديال ليماج دونك تاخذ ليماج ديال لونفون افون لا ليماج ديالو ابخي ودابا الى ميم فورمي لي في اللي عندنا هنايا في السونتر باش كيديروا لا ميم شوز زعما كاين كياخذوا حتى هما لي فوتو ديال الدراري ملي كيجيو عندهم في الاول وملي كيرجعوا عندهم بوغ لو ça c'est une technique et c'est une formation qui est technologique zakina liée à l'opération smile on répond à des spécificités l'image ديال هذيك la photo médicale donc c'est elle qui fait had role elle fait aussi les medical reports بنتي الاخرى elle fait aussi clinique coordinator واخا هي في البنك دابا شي شويه مع الزوجات وعندها responsabilité شي شويه مابقاتش عندها ذاك الاهتمام ولكن عندها اوبيراسيون سمايل كتضغط وكيحسوش بلي بما واخداني اوبيراسيون سمايل مي ويكاند مي جو فريش لحقاش عارفين كيما حتى ماما يسافر سوسي ومشاو وعاشوا دوك لي مومون الحمد لله جي سوجيري سو كوتي لا فوزافي بوكو دو سونس دو تروي فوتر توراجي يعني كلشي معاك تيمشي تقريبا النص
ديال هذاك الريع تيمشي في فينانسمون ديال فدابا بدينا كنديرو اون اوتر ابروش تنتصلو بدي سبونسور وكنشوفو معاهم تنعطيوهم الفكرة على العمل اللي كنقومو به وكنحاولو هما يسبونسوريز مثلا واحد لو بورسونتاج من هاديك لا ميسيون اللي غادي نمشيو ليها بحال دابا لا سوناسي مؤخرا في النادو ils ont sponsorisé 10-25% de la mission donc c'est déjà ça qui n'a parce que là 10-25% on voit les cas qui galèrent à financer donc d'abord c'est direct c'est avec des efforts personnels c'est des efforts personnels ديروا هادشي فهمتيني؟
كاين في ايطالي وكان الى سالينا هنايا دابا يا ربتو بون لي دكتور ديال الناس راه ما مجهدين تيقدروا يخدموا لو فيل ديال 4-0 نورمال فيكري ولكن نورمال ماشي ديال بالي كيخدموا بيه كومام بالي ولكن كيبغيو هذاك لان كيسهل لهم الامورية لان لي غوي ديالتو لي غوي ديالو اللي فات كومام بالي اللي خمسه دايره بحال جي بحال Donc on est obligé de les importer, mais elles coûtent moins cher à l'étranger parce qu'ils sont utilisés beaucoup plus à l'étranger pour le moment. Mais à ce moment-là, les bactéries qui bougent, qui font fluotane, le réveil de la lune, c'est quotidien, c'est comme un peu lourd, c'est comme difficile de réveil, pour le réveil agité, il a décidé de fluotane pour les faire dormir. Donc il n'a qu'un duo, le sévoflorane. Qui est le top des produits d'anesthésie. Et ça coûte cher. Donc, on est obligé de l'amener à l'étranger. Donc, il y a des choses qu'on amène, il y a beaucoup de produits qu'on amène de l'étranger à travers notre maison mère. Je vous rappelle que vous avez un problème de l'UNESCO. Là. Pour le centre, une INDH. Pour le centre, l'INDH a à deux reprises. Il y a une dernière chose de malade. Maracoula, donc, ils nous ont donné donc, un montant à Aouna Fichina de l'équipement. Maratania a Aouna Bachur, qui a une unité dentaire mobile. Une unité dentaire mobile. Je me suis dit l'émission dentaire à l'extérieur, عند الناس نمشيو مثلا ديك المره مشينا للعمق مشينا للديسبونسير ديال العمق اون افي دي زونفون تما كنا في العمق الناس تقريبا 200 طفل في نهار واحد ديال ما كاين الدونتير دونك تسهل لنا الاموريه لحقاش يكون عندنا واحد العمليه يوم واحد ماشي عمليه دونتير Nous avons fait 152 152 patients. On a 214 opérations et ça, c'est d'arrache-pied. Mais il y a un nombre important où les gens ont des bras, ils ont des bras, ça va être le maximum bien être le nombre des gens. Il y a un petit peu de résultats de là. Donc on a vu 240, on a ouvert 241 dossiers parce qu'on a vu chez 341 personnes. Donc les 100, on veut dire, mais on a les lâchés au dossier. Finalement, on les a orientés. Et on a fait marcher du moment, on a lâché le dossier. Donc on les a orientés vers des endroits où on a nos bénévoles. Une partie certaine à Hosseima, une partie certaine à Dr. Zahé, une partie certaine à Mujda, Dr. Farbouch, Dr. Ndouf, Dr. Kerot, donc on a les lâchés à Dr. Zef. من بارتي مثلا نجي من الدار البيضاء رجعنا عندنا الدار البيضاء باش غادي نشوفها البروفيسور بوكين وصفناها دوك الليلة قاولنا 241 درنا منهم 152 درنا 212 عملية والاخرين دونك سي كان نقوموا تقريبا شي 570 عملية وصلنا دابا ل 8500 حالة اللي سمعنا لا اللي درنا لهم عمليات من 1990 إلى 2000
Donc,
هنا الوراثه هو كيدير الفحص ديالو كيدير له التتبع ديالو. فالحمد لله هنا غاسا هذه الانتقادات حنا استفدنا منها. Je suis pas docteur. Il a des marques en charge le bébé, il a des marques en charge de la nage, il a des palais, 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 Nous avons deux reprises dans le centre de Casablanca et une reprise dans le centre de Jdina.